ماشي بس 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 كيف تتعلم يا باشا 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 وري وري باشا اكلي كتر النار تابعين تشكوندا نتشي كرلي باشا وري نو بين الشوط عند بغادي ولو بس بيتي بس اكي بلا بيتي تو نار نا گماريو ہے انو تالے تلن کبل کھانا بیٹا کھان لے گبرو اے بادن کی نا کر رکھی بیٹے بادن کی بس بیٹی بس ما بدي ادمه تعال بيتا خالا بس بس بادمن اخري اگي اخري آرام تا بس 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 آخری آگے آخری آگے آخری آگے بس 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 آخری آرام تھا آرام آرام تھا چل تو چل نہ ماننا چل بھائی بات دمنا Thank you.
دو منٹ کے تو بہن چل دنیا دکھا دے کہ یہ بھائی یہ گابرو یہ دیکھ بھائی بس پڑا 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 ڈال تو ڈال اکا کت لے گو ناڑنا بیش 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 بڑا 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 حرام تھا بڑا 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 اکھا چالے موری پا دے گرے موری پا دے دوں ہاں ہاں بتا بت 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 دے دی گاڑی دے دی دیکھیے آپ موڑ لے بان چور دیکھا اللہ حرف کا بائن چل بس بادشاہ کیوں ہے بس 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 آرام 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 تھا بہرے تھوڑے کوئی گاڑی نے بس پکڑ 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 اس میں باڑا